iyadoo aan loo haysanin ilaa qofka haduu macnihii xanuun uu ku dhaco haduu qaawan yahay waxba loo qori maayo soma dambi loo qori maayo waxay ka fakartay iyadoo macnihii aan waxba loo haysanin oo jiran in ma arkaysay cawradeed haddii in la arko ay ka dagaalami jirtay waayahay gabdhahena waxaan weydiinayaa marka af soomaaliga fahmaya adiga hadduu caafimaad ilaahay ku siiyey adoo caafimaad qaba oo fayow haddii ka waran cawradaada aad furaysid oo aad ku faantamaysid horaadadaada baridaada quruxdaada haddaa ku faantamaysid masaafo intee in la eg baad isu jirtaan gabadhii madoobayd ee nebi maxamed calayhi salaatu wasalaam masaajidka u xaaqi jirtay suuxdinta qabtay iyo adiga imisa isu jirtaan sow ma ogid markaa gabadhaasi xanuunka ilaahay uu ku riday adigana inuu ilaahay kugu ridi karo nimcada ilaahay laguma caasiyo caafimaadka haddaa qabtid macnihii inaad kibirtid maahan sow ma ogid in xanuun ilaahay uu kugu ridi karo adigana nebi maxamed masaajid gabadha xaaqaysaa macnihii ilaahay xanuunuu ku riday soomaan adiga haddii aad ismahadisay oo macnihii shafkaaga bannaanka aad soo dhigaysid timahaaga aad furanaysid caafimaadkaa ku yeelay ee cawada haddii far yar lagaa qabto yaa ma hurdi kartid caawo dhan sariirta waa galgalane joodariga waa galgalane ilaahiyow way caafi baad leedahay waxaa laga yaabaa ducay inaad soo dalbatid annaga hadda waxaan dhahnaa macnihii dhibaan qabna waxaan shaqo la-aanaan haysa wax ma haysano laakiin caafimaadaan qabnaa ma ogin qof baa xanuun habeen iyo maalin la nool qof baa baraleesa sariirta saaran 10 sano 5 sano 3 sano 7 sano haddii araggaaga uu fiican yahay qofaa aragtida dhibaysa qofaa indhihiiba laga qaaday nimcada ilaahay uu ku sii fiiri waxaa laga yaabaa qof indhihii qaba laakiin indha xanuun qaba all the time indhaha xanuunayaan mar walba indhihiisadhaay maalin kan dhakhtar wiig kasta dhakhtar adi caafimaadaan qabtaa marka waxaan rabaa inaan ku dheeraado ma rabo weenadu way kooban tahay shacabka soomaaliyeed waxaan u sheegayaa wiilasha iyo gabdhahow macnihii siiba gabdhahii qusaysaa ee gabadhii nebi maxamed masaajidkiisi xaaqi jirtay addoommadii ilaahay oo macnihii suuxudinta qabtay iyada oo subaxaysa ayay diiday in cawradeedii intay furanto la arko rasuulka ay tiri rasuul allow ii ducee cawradeedii inaan la arkin adigana adoo fayow oo nebi maxamed u nasab sheeganaya diinta kusoo gaadhay aadan u dhiman dhibaato kusoo gaarin baa waxaa lagaa kari la-yahay is-astur sidaasaad ku liibaanaysaa maroorkood qolqalloocisid jirkaaga oo afaydid calaf fiican kuma helaysid calafku samaduu ka qoran yahay waxaa laga yaabaa haddii ilaahay daraaddiisa aad isu asturtid nin fiican oo aan ku gubaynin oo aan ku dhibaynin oo baari ah adduunkana guurka oo kuu fiicnaadaa janna ah adduunyada adduunka lagu sheegaayo waxaa weeye kambaylootka ah iyo madaxweynaha iyo xamaaliga qof walba qoys fiican uu ku dego inuu helaa u dawo ah lacagta keliya waxma sheegto waxaan sidaa u leeyahay ilaahay dartiisi haddaa isu asturto sow lagama yaabo in ilaahay guurka uu ku hagaajiyo qof aan ku dhibin uu kugu soo aadiyo sow ma ogid badeecada bannaanka taalla iyo badeecada wadhan ee macnihii daboolan midda daboolan in ma arkaysa macnihii raashinka la gadan og yahay laba digsi oo bannaanka yaalla midna faydan maantoo dhan dabaysha ay ku dhacayso midna xiran gaali islaam midka xiran oo gadana lambar kow haddays ag yaallaan marka calaf ma saa'idiyo ma arkaysa cawrada oo la faydo maroorka oo lasoo macnihii dhar kugu dhegan ood xiratid ma arkaysa macnihii haddii calaf uu soo dedejiyana shaydaan luu ku keenayaa wax la ogyahay waay ingiriiskana wuxuu yidhaahdaa all that glitters is not gold wixii dhalaalo oo dhan dahab ma ahan inta asturan ayaa badan oo ma arkaysa macnihii ilaahay yacni toosiyey marka gabadhii nebi maxamed masaajidkiisa xaaqi jirtay suuxaysay cawradeedii diiday in la arko iyo gabadha walaashay maantay facebooka taagan ilaahay caafimaadka siiyey farqiga idin dhexeeya fiiri gadaal isugu noqo shiiqeena soo dhowow halo
السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم. على هذا وكل سلامين تكو جرتو وكاق هذا وسلامي انت الصومالي لأنه وسلامي سلام بقلت مرة وفرتنكو سلامي بافنت هذا وقترتا أبين دويت بافنت ياريت أبنو بافسي جزاك الله خير جزاء وحن باسو إيفاي عدا قلو ينكو للأي لكن شماك تودي إيو وحبال لحي ليو براو لقح ليا ليت شماك تي بدل صدح ملاي ووينا قدسي ليري سل رجينا يو دونتي لو دينا نصار ندل قدسي يعني شماك تيو لقح نص أي ملاي راس دلين نص كي كالي ولسي ديك ربو أي دونتي يو جي صدح ديك شي لقد دونتي أيه. مركا شماك تيو حي كدح دي صدح دي ملاي كدح دي ليري انت عن مخلي براوي كدحين نمانكي يدونتي والسكولاية الله سهلو قلينا هاي تتكاس رقضي روح لمكان وحكو صحري ننكي او اسكالا هاي دونتنا نورقف ايا اللي حررت نورقف ايا اللي حررتيو وعضي او وريستي او والسكو مكي مركا جات نورقف اللي حررتيو نقيستي محلن كان نقيسان ييجيرين مركا الله كوجز بافنت اد او الاكسنت بافنت اذن ميل ديري جاريسا ما شاء الله تبارك الله الهي بقرق كماتن جزاك الله خير جزانا وكلنا يعني إلهي أفكار هذه جنة نور الله نصار هذه جنة يعني إلهي وحير هذا يقول شكر سين قفك أو حدين جيتين وكم كل شكر يا سكانة آه مرك قفك كل شكر أجي شوري إلهي نأد كدتين ما مرك وإن لسكو مرك بحا مرك إن جبنا هذا ضعف سين وحن لنا هاي الله سهل إلهي إذا كيس تتك أي كم خن تاي ورسوي دم كاتك شفت إذا الله سهل سمعنا وهذه نساء كل أنا بسوي دنا عندكنا هاي ولسور ويدينا رب ماله إلهي إذا كيس منكر كيف أشي وقع هذا الشيء ما شاء الله تبارك الله نادي وحير عن قدر تاس يعني بين آدمكو تبدر ديس يوحيس يحرمك سيدا عشكت مثلا المؤمنين في توادهم وترحمهم وتعاطفهم مثل الجسد الواحد مثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى والنبي صلى الله عليه وسلم مؤمنين تمثل كودا يصفة دودا في توادهم يعني إجعل كودا وتراحمهم سن حريش الشدودة وتفادهم وتعاطفهم سن امرين طودة مثل الجسد الواحد يعني إلا سن حريص لا سن امرين وحلا سن شهر ما شاء الله تبارك الله أفعال نور الله سار مؤمن ماذا يتازن تسيسا مسلمين إني كمثل مثل الجسد إني هل جسده كالي إذا اشتكى منه جسد كاسدي مالك ميت عضو أشياء تانية تدعى له سائر الجسد جركو تن أي حبن تاس جركو تن أخيل نيسا مارك حلو قيل نيسا حنون تاس إيش عدي هل بالحل عايستو ميل يعني إيش عاس كلي كات جركو كلمة دي كروع دا حنون كوهاي أنا واسي حنين عميا إيش عاس الله عايستو جركو انتي سكلي وعيسا حلو يرسا بسار والحمى سجد يحوم مرك بين آدنا النهاي وانادو عليكو أنفعدا تبرتادو وانت عزمالي ردي لغا قبطو لبقى ساكو هايستو فردي لغا قبطو عود مهود ديشي بلا يقول لغا مرك ديلو قيرا دول إلهي كعبسو أدا كرر اتق الله ديلو قيرا إلهي كعبسو وحق اللغو ليه لهاي وكواناكس المانت مجران ورجركا قاستو إلهي كعبسو وردلمي قداء إلهي كعبسو ورسدع السمي يعني هناك إلهي كعبس حمان تناف إلهي كعبس ورقجزي ننكاس ننكاس خير بوكو شيقي أدد هناك سنتين سي هناك سنة مساجد كمرتان قلنا إمانكو حق بلاوة خير الله سي جماعة وحق بلاوة ورإلهي لك عبسط ذاتك قلين سيد الله رجينا مساجد كبقل كيب حلو حن رجينا إن إدد إلهي كعبسنا إيهين إلهي لك رجينا يا بركي مساجد محقو قلين عندنا شيق محوله اتق الله إلهي كعب صدق ورمحانه ليه لما دعاه مساجد كان بسوق النواب دكانه ناي صلاة بودنا قرآن آخرين اتق الله محيطة ما ور اتق الله ربي كعب صوق يكون تكي مرك عن إلهي كود عب صنع وصح مرك ولا فشل يه دولت ما هاي صنو يمن ولا قد بالتجي أتبلو قد بالتجي نكي لدلي كورنيل كعب إلهي جنك فيه ما هتلي لو قد بالتقي على جيري واللي بدنا حلو فيه انت أدبلو قد بالتقي على جيري يمن
سو قطر أدبا لو دبالت غيا ليري ورانا سوق داري أدبا لو دبالت غيا لنكاس أدبا صح سوق يا ليري ربي نتا في صومالي عدانا أصغى محدلة بريد أمبريو تمون هبي والبابو ادعي سرين او ان او ور الهي يعني لم والهي ادون كيس مرتوق لا وطوق سد الهي وقح الشهداء ادون كيس بريدي سنو كسو اليو وقح الشهداء بقورك الهي لله مركز قدوكتين كوكما سو الينا ايه شيقيك سؤال ادان كوي ملحوينا صومالي حدي انكرتو شلي وحولها الدستورك ملحوينا صومالي شلي وحولها مركو معارضة الدستورك يعني يدن لو دمين لما بدلي كرو يعني لما ما يستري كرو لها إساقنا ما أنت لما يستري إسكبر دافع إنو بدلو الربا يدو عن لور دمين محالة قبران كرا حسن شيخ محمود مدحوينها ديكتاتورية دي شالي أو كديقة يي أو ده يي ديكتاتورية دا نلقو حيستا سانا نليلو يا انتا نليلو يا وردي تانو هانا لك داي وصو مالويني كعاي كعاي مشرق كعاي مخرب كعاي ما انتوحي عداد الدكتاتورية دي انو اساقو كتاقين يحي او وحي شالي او شيقا يي اي بينيهين وحانا لوبا هيا هدي قف بين آدن عدا او مسلم ومت محمد عدا هاي انا عرب كعاقا قول كعاقا إلي ساقنا اسوافقان لوبا هيا وحاد كده واقيسد عمل كده وإن عدل خطا عمل كده وإن عدل خطا الشالي وحاد ديس كده قال لم يسعود مدعويني عرق لده مالانتي ديكتاتورية ده قد ده كبحي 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 ديكتاتورية ما انت عدل كو فررتا سوماليو تانا كو قاتي انت ماشان قادشو هبينكي وكل ود حد لايو انت عدلك سوقبا قريري ود جوغان انيقا طبعاً قفا اي جوك طبعاً كيغاس تنقل طبعاً كل واقاني محان اقاني مدعوينو يشال واحبين لئينو شيقاي قومات اوسم كود اغميني ايضا مو ميل الوحري واحب اقمالي بارلمان كي موق سومالي دي موق مركي هاد اللي اقادي جنرال كاس اللي ديلي انت كورنيل كاس اللي ديلي انت اسكال اللي ديلي او ادو مركاسا فه اصنا شالي محودة ديكتاتورية تسان سيدا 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 بديارة لسك راعة انت على راعة والحالة يير انت اللي يلا عددنا من الله نتشانا سيدا المية اللي تري لقي اوال باباش الا شيء والا دي دنيا يا مسلمين سومالية كاي مشرقي مخي أصلي ما تتي ما كنت أغيها مثل ما كنت أغنى ديكتاتورية دي ما كنت أغيها مثل ما كنت أغنى سومالي ويني إذن كو إلهي كعبسنا معنى قيامة هور إستاقي دونتين ها نوال باب إلهي هور إستاقي دونا أصلا ترجبان أولي حين أسقي ربي إيس ربي هور إستاقي دونا أولي السؤال دونا ها مركة ميا مركة إلهي لذا قفل لحشونينين ورمانتا أمت دن أد مسؤول كتاي صغير يا كبير عجوز يا عجوزة كل هذا برقي أمل قصو جوجي دونا ها هذا القصو جوجي دونا أمت دي سان أطرف الصومالي دانا حد واقنا ولا يا بي شالي وحي حد عدشك وابا يا بنا هاي بدات يردن والأفقر ترون تادو واي وحيار تغام كأنو غضي إذا عديه دان وحي دان داك شالي أتاد لا يؤيغن أو نوعية كالعهايو إن اللهم صل على ودود دواقع يوتيوب ودبت جوغن جاع لسان كو دوار ركتين كوانا وا عمسين كوين حقية عمسين كوانا وابا عمسين بقد كيكا بحين هذا نسو تاغن مركو حاتو قاتا وحكستو باطي اللغو إصو إنا بابا أدنبينا شيء قصته حقيقة عن لوديسين إن بعض الأدماء يعني أدماء بابا أدمينا نك يوتيوب كأنك سحب له قبل وأدمانا له قبل ميل مكيكر نك ظلم قوة وقب حاله قطع نك وقب حاله طب أنا يندقي سجرن إلى مرقاتين هوجي وقصو بح أنا محمود أنا طب أنا يندقي سجر ما نقيام اللي جوجنا وقصو بح هذا نعم أنقلك وحالي يا بنهاي ما لنكي إكرام تحليل أبتحدش من أول إلى آخر أو أثير إكرام تحليل مرتبا مكحت لاي شركة واحدة بسوق هذا اللواي يوتيوب سوق هذا اللواي نين مرح سوق هذا اللواي ماشي كيف تي واحدة لديه سوى وتسير انت آدم تفترين انت آدم تفترين ومالي تقدم بنهاية آدم جينين وحان كو جعل هذا قير الله قصية وحان كو جعل هذا شيغاس اي شيغاس وحبا يقول لعبان وحان كيني دونا وركي سمر كان صوت تفطره قطع وحمر كان صوت تفطره وحبا ايغا كان لعبان وقوم مقانا برسيب وحبا الودر هذا نو قصو ورزاز قصو وقوم مقانا لا انك صوت تفطره
مالن كات كاتين شيء جاسوات كورن تيت خلاص وترى مش شاسم كوجب كبي قفدم لو لورادن ما أنا جن واحد مقدري ماي واسدي سوق صباح مرق واحد وقاتين سومالي أنت ماشان كوجرت شيء كصباح اللي صو بعد اللي يعمل باب أوتام بيا شيء حق لكل سنة حق ووارا سيدي سب ما باب أو ها وين شيل النكيد ما ها شيء قيس مرق مدحينه أنان كصباح مدحينه فلحه كذي أوضل كعذونا لو سمي لكن لو مدحينه أيه دنا إيه عسومين دولة دي سومالية سيكون عكرتا هل هل قبل أو لو مدحينه لقابل أي ماشى سيد ورتا معلم أنا حبارك أنا عايز تواي ما لي حبارك أنا عايز توا وأجيده سبحان الله حبارك أنا عايز توا محقشيبنا معلم حبارك أنا عايز تواي ها مدحينا فشلا يعني الظلم يشلي أوجست يا مانتا حيستو وإلهين نوغا قدي ظلمي حداد آذن أنا أن كد ظلمي وأن أوغا إن أن كد ظلمين ظلمي أن لك برو إلهي بنانك أصدق لكن دان ظلمي كرتون كدور آذن ورال لأهاو ولالكي يغو إعافي وقد ظلمي وهذا عافي نيسا الحمد لله هنا وبركينا مدعوينا وحال قربي مدعويني كوري أب وظلمي كنت هرون ومنا ورعبد أدب طمال خورت عليك جر ورما جر عليك ورحت عبد جد كان ليك ودلو ملقز ما يعرف قد لها دير غال شالي مدعويني سو جافينا إلهي أقيها انت الشيء وكجافينا ما تقرتاقني مين هاي مركين الله ورئتان شال وربرغال لأهو وربرال لهم بينهم كوجا في بلايهم كوجا في ولي وحياة وبدن وكسونا وكل واقعي وكل واقعي ودوشهم كسار وبين ايد ايا ما انت بنانك التاقن اي قوار ممر ولا يا بيه عصرت وقدود دي اللي قولي وحبل مهاي اللي قولي والرفات سيه اللي قولي مدعويني ومدحينو قرقا قاعدي سيدات برسنتي اساكيني